پروگرام نا تخنگ نا مقصد اینو نا 31 تاریخ نا اسہ اہم ءُ وجہ اس اسکہ۔ دانا 31 تاریخ آ دا وجہ آ تخان تا کہ صادق سنجرانی نا پروگرام ہندا علاقہ ٹی اسکہ۔ ای پارے بریوہ ای داڑے او پروگرام اس کیوہ۔ تو نن ایفتے کہ ای چیلنج ہندا راہی کریٹ کہ نے اخہ کہ ڈالبندے نا، اخہ کہ پین جاگہ نوکونڈی و تفتان آ چاغئے اخہ کہ نے بندغ ارے، نی ایکہ تینا بندغ آتو کل آتو اوار بر، ای تنیا بریوہ ہندا 76 و پدگ و ننا کچکی نا علاقہ نا مخلوق، دا نن ہنداکا برینہ ہرنہ کہ مخلوق نا اکثریت نے تونے یا نن تونے۔ اینو ایلم نا ہمیکہ کہ تینے نا مون آ بھلو ہیرو اس پاریکہ، داڑے بسکہ ہمے چین آتا پیسہ آتیان ہندا چیک پوسٹ آتا کچکی و پدگ و لیڑا ریک و دا راجہ نا ہندا پیسہ آتیان کہ لٹاکہ، شش ہفتو ٹی اسہ وار بسکہ، منہ گاڑی تو پروٹوکول تو چرینگاکہ داڑے، داڑے پاریکہ فلانا جاگہ ہندا پیسہ آتے تسکہ کہ کن کہ ارغ کبو۔ یہ ارغ کریکہ او پدا بسکہ داڑے، داکا ارغ کنگکہ ہناکہ۔ نے ریفاکہ کہ علاقہ کل کنٹرول ءِ، علاقہ کنتونے۔ علاقہ ءِ نی چاغی نا ہر علاقہ نم تینٹ خننگ ارے، سوشل میڈیا نا دور ءِ۔ الحمدللہ نن ہر جاگہ کانہ، اللہ نا مہربانی، ہندا حالت کہ پدگ و 76 ٹی ءِ، ہندا حالت درو براپچا ٹی ہم اسکہ، ہندا حالت ایدے آ تفتان ٹی ہم اسکہ، ہندا حالت کہ نم تینٹ خنارے، نن 150، 200 بندغ پارین کہ بریر، ای جانچ پڑتال آ ہناٹ، جانچ پڑتال نا خاطر آ دا کنے آ مخار۔ حنیف جان ہمیشہ دیک، حنیف جان نوتیزی کنا پیپر آتے جمع کیک، نامینیشن پیپر آتے، تو ارا مامسنی، ارا نوتیزی، ارا سنجرانی ہنار کنا پیپر آتے جمع کننگ کے۔ ای تینٹ داڑے الوٹہ، کنا طبیعت ہمے دے آتیان خراب اسکہ۔ ای پاریٹ چلو ای جانچ پڑتال نا دے آ بریوہ۔ تو دا ننا مذاق ءِ اڑائفیر، پائک بر کہ دادے اسل بندغ اف، مسہ چار بندغ بسنو دانا پیپر آتے جمع کرینو۔ تو نن ہندا پارین کہ بابا 150، 200 بندغ آک بریر، تاکہ ہرا ٹائم آ ای کاوہ جانچ پڑتال نا خاطر آ، تو چاغی نا عوام 150، 200 نا بجائے 3000 بندغ نم تینٹ خنارے، یا پدا نم ویڈیو آتے خنارے، 3000 بندغ ہمیڑے ڈالبندے نا مچ مس۔ نن پارین 150، 200، 3000 بندغ آتو اوار ہنان نن ایڑے تینا پیپر آتے جمع کرین۔ ایڑان پد دا پروگرام آتے اینو نا خنارے نم، براپچہ نا پروگرام ءِ، تفتان نا پروگرام ءِ، نوکونڈی نا پروگرام آتے، پدا چاغی نا پروگرام ءِ انشاءاللہ نن ہرا ٹائم آ کہ کرین۔ فی الحال تو ای ہناٹ ہمیڑے اسہ دے ٹی 18، 20 پروگرام نن کرین کہ بندغ آک نن تو شامل مسر۔ و انشاءاللہ داسہ ہرا ٹائم آ کہ نن ہندا ارا دے ٹی چاغی آ کانہ، انشاءاللہ ہرا ٹائم آ کہ سنگت آک پاریر ریلی و انت ئنا پروگرام ایڑے مس، انشاءاللہ نم تینٹ خنرے، خنانرے کہ چاغی دیر تونے، تحصیل چاغی انشاءاللہ مونی ہم ہندن کے پدگ، براپچہ، تفتان، دالبندین، نوکونڈی، دا مش نا علاقہ ہندن کہ مخلوق آک نن تو شامل مننگ ءُ۔ انشاءاللہ چاغی نم مالو ہم خنارے کہ ارا واری ہناٹ اخہ شامل مسر نن تو، مونی ہم نم انشاءاللہ ننا ہرا ٹائم آ ریلی و جلوس کہ مرے نم خنرے تہ انشاءاللہ اللہ کے۔ دادے صادق سنجرانی چاغی نا عوام ءِ اسہ ہیت اس پاوہ، اگہ خرجہ ڈال نا پارینو کہ خرجہ ڈال، یہ بھلا خرجہ ڈال کہ ہرا ٹائم آ بریک، بریک، ایڑا مست ننا نما امتحان نا ہلنگ کہ دا چنکا چنکا خرجہ ڈال آک بریرہ، تو دا ہم خرجہ ڈال اسے، خرجہ ڈال اس ارے اس نے۔ شاید براہوئی آ پہہ مفیس، بلوچی ٹی نے پاوہ، خرجہ ڈال دگہ چیوا گوشنت؟ تا کجام بنیاد آ اتگے دا ووٹ لوٹگا وے؟ تا کجام خدمت آ کرتگے؟ تا ہمے کرتگے کہ یہ چیک پوسٹ آن شرم نئیت شمارا، ہمے غریبیں مردم آن شما ادا پدگ والا ادی کہ ادا صد صد گاڑی ریس لائن آتتن، ہمے دا ہمے زمباد، ہمے کہ شتن زمباد والا، ٹرک والا، بس والا، سراچہ والا، ٹرالر والا، ہمیشان شما لٹتت۔ ہما شیر علی، ہما کہ تی انتخابی نشان جوڑ بوتہ شیر علی، ہما بابر ساسولی، ہما عباس ساسولی، ہما بدبخت، ہما تی نشان جوڑ انت دا۔ ہر جاگہ ہما یاد بین، تی نمائندہ ہما وت انت دا۔ پتہ یک انچین نامے جوڑش کو، انشاءاللہ تا قیامت تا تنکہ کہ یہ مردم زندگ انت، ہما مردم ہما تی نشان جوڑ انت، ہمانی تی نشانی ءِ تورا یاد بین۔ آتاگہ تا بھاز جوانیں نامے تا اسلام آباد پما جوڑ کو۔ کرپشن ءِ آخری نشانی تا، ہر حوالے تا متنازع تا، تا آتاگہ خرجٹ ڈالی دے ترا ووٹ دین۔ ادا تو وتی براسا دیم the. مروچی آئی دی ہمائی کہ ترا ریپینگ آت کہ من باز جاگہ مقبول ان، کاش کہ آئی جند بوتین۔ آئی جند کہ امیدوار بوتین، آ پروپیگنڈا کنگ ءَ انت کہ اگہ من امیدوارے بوتینن تو من جوانین امیدوارے بوتن۔ آ اگہ بوتین ادا، آئی انشاءاللہ ری ایکشن ہم روڈا ندی وتی خلاف ءَ۔ مروچی من شمارا تنیا یک گپے کنین، دجالی ان چاغی عوام ءَ من گوشگ ءَ ان۔ نہ بے شک ووٹ مدئیت، نہ کم ہم فرق نہ کپی۔ اگہ من کپتن، من کپتن ہم جوان شمئے درمیان ءَ ان، من کٹتن ہم شمئے درمیان ءَ ان۔ مگین ہما دجالی ان طاقت کہ آتگ انت، خدا را ہماوان ووٹ مدئیت، ہما شمئے نسلان سودا کننت۔ ہما کہ 8 فروری اگہ آوان کٹت، 9 فروری ءَ دوارہ ای ہمیدا دندنائیننت و ہمیدا بدماشی ءَ کننت و ہمے کاروباری ان مردمان ہماوان لٹنت، ہما وڑ کہ دزان ڈاکوان دیما اے روڈان بادشاہی ات، ہما وڑ بادشاہی ءَ بی۔ صادق سنجرانی 9 تاریخ آ رو، آ پورا پاکستان ءِ تہ یک کرپشن ءِ، یک ہر حوالے ءِ تہ یک متنازع مردم ءِ حوالے ءِ تہ مشہور انت۔ خدا را ایشرا ووٹ مدیت، نہ، نہ دئیت، بالکل مدیت، ہر کرا دئیت، یہ دجال ءَ مدیت، یہ دجال اگہ بو، یہ شمئے انشاءاللہ شمئے ہمے کاروبار ءَ، یہ ہمینکہ شمارا نقصان ءَ دنت، ہمینکہ لوٹ ماری ءَ کنت، ہمے ڈاکوان ادا راج ءَ بی کہ شما وت ءَ گندتے، دیما تو یک عارفے اتت، یک عارفے اتت کہ آئی اگہ ادا گپ نہ چلیت، آ اسمبلی ءَ تہ شمئے گپانے کو، ہمے ڈی سی و ایس پی کمے نہ ترسیتن بدماشیان، ہمے لیویز والا کمے نہ ترسیتن۔ اگہ باندے روچا من ہم اگہ اسمبلی ءِ تہ نہ بوتن تو یہ ہما بدماشی ءَ کننت کہ شما گندتے۔ نون یک من تقریر حال کنگا اتن، صادق سنجرانی اوشی ضمیر مطابق ووٹ دئیت۔ خدا را من ہم چاغی مخلوق ءَ شمارا ہمے گوشگا ان، ضمیر مطابق ووٹ دئیت۔ اگر شمئے ضمیر منی، شما یہ صادق سنجرانی ءَ ووٹ دئیت۔ اگر شمئے ضمیر نہ منی تو خدا را ایشرا ووٹ مدئیت۔ باز مہربانی شمئے۔